جماعت جي طرفان محمد حنيف جي طرفان سولر پمپ جيڪا آهي ان جي بورنگ جو ڪم شروع ٿيو آهي. بسم اللہ الرحمن الرحیم. اي اڄ جيڪا دوست حنيف جوڻي جو ۽ فاروق سمو جي طرفان جيڪي وليج کيپلي جي اندر سولر پمپ جي جيڪا سي بورنگ جو ڪم شروع ٿيو آهي. رب کان دعا آهي ته اللہ پاک هتي پاڻي مٺو ڪري ऐं जंहिं ॿारनि जे अंदरि सदका जारी आहे कयो अला पाक पंहिंजी बारगाह लाइ